میرے لیڈر تے تنقید کرو، لیکن میں ٹھیک ہاں، منع نہ کرو۔ ایک سکول دا میں استاد، ٹیچر۔ وہ بڑا پروفیسر والا، وہ بڑا میرے دیکھݨ نال پتہ نہیں کتنا فرق ہے۔ میں بولا، جنے بھی منگے چھوڑ کر میں تیرا معاف کیا کروں۔ پھر کیا کریں؟ اگو ہینڈل دے، اگو ہینڈل، اگو لگے دے، بس ہینڈل ہی نہیں۔ جی ہاں۔ لائیو ہے برا۔ ہاں۔ یوٹیوب تے۔ تو کم جو نویں کرنا۔ مر گیا وے۔ موبائل تو لاتے، عابد ہے۔